اے سئیں ݙیکھ گھنو سنگت، اے جتھاں میں ٻہہ کے ویڈیو بݨینا ہامی، ایں مسجد نماز ادا کرینا تے شکرانے دے نفلیں پڑھداں جناب۔ اے ݙیکھ گھنو کہ سارا درہم برہم تھیا پئے۔ اے تساں اکثر ݙیہدے ہوسو، گرینری، درخت، یہ وہ، بڑا ہک مزہ آندا ہئی، پروٹوکول ہوندا ہئی جناب۔ تے تساں محظوظ تھیندے ہاوے۔ اے ہن میݙیاں کرسیاں، کیونکہ کرسیاں وی اڄ تساں ݙیکھ گھنو کہ میں کیویں محنت کرینا ہامی۔ اے پتہ نہ لڳدا ہئی تہاکوں کہ کرسیاں ترٹیاں ہوئیاں ہن یا اے ٹھیک پن۔ اے ݙیکھ گھنو، اے کرسیاں جیڑھیاں ہن نا سئیں، اے میں ایویں انہاں کوں ٹاکا پنا لا تے نا، اے ٻیٹھا رہنا ہامی۔ تے اے ہݨ تہاکوں نظردیاں پیاں ہوسن بظاہر کہ ہک کرسی نی، اے ݙو کرسیاں ہن۔ تاں اے ݙو کرسیاں دے اُتے میں حضور ٻاہنا ہامی اور محسوس نہ تھیندا ہئی کہ جناب کرسی ہک ہے یا ݙو ہن۔ اور اے بیچاری ݙیکھو، اے ایں کرسی دے اُتے وی اگر تہاکوں شوکت شریف گھلو دا یوٹیوب چینل تساں وزٹ کیتا ہووے تاں او ایں کرسی تے ٻیٹھن، میں اوں کرسی تے ٻیٹھاں۔ اور ایویں ہی اے جیڑھی لت ہے، اے سائیڈ تے پئی ہئی، کوئی ایندا آسرا کائنا، میں ترے لتاں تے ٻیٹھا رہی۔ مقصد ڳالھ دا کہ جناب محنت واسطے کہیں کوں کیا پتہ بھئی کتنی محنت تھیندی پئی ہے اور کیویں تھیندی پئی ہے۔ محنت کتنی تھیندی پئی ہے، کیویں تھیندی پئی ہے، بس او آہدن یار اے ویڈیو بݨیندے، بس اے بس ویڈیو ݙیکھ گھندن۔ انہاں کوں اے پتہ کائنی بھئی اڳوں پوزیشن کیا ہوندی ہے۔ اے میرے یعنی کہ ہک رئیس ہن، ملک ہن، سردار ہن، خان صاحب ہن، اے انہاں دا دیرہ ہے جناب، اے بیٹھک ہے انہاں دی۔ اے سارا تساں ݙیہدے پئے وے کہ او اڄ کل اتھاں کائنی، تاں ایندے وچ میݙا دبدبہ ہوندے، میݙا رعب ہوندے۔ ظاہر ہے انہاں نے میکوں اجازت ݙتی ہوئی ہے مشروط، پتہ نہیں مشروط کت کوں سݙیندے جناب۔ بہرحال میݙے خیال وچ ہیکوں آہدن کہ وقتی طور توں اپݨا کم کر سڳدے ہیں۔ تاں ایندے وچ جناب میں اتھاں کر صرف اے میݙا اے کرسی خانہ ہے، مے خانہ ہے، اتھیں کر ٻیٹھا ہونا اور میں جناب ہیندے اُتے ٻہہ کے ترٹی بھنی ویڈیو، کرسی دے اُتے جناب میں ویڈیو بݨیندا رہنا، لیکن تہاکوں تاں پتہ کائنی ہوندا کہ کیویں ریلیکس تھی تے ٻیٹھا جوان، الیندا کیویں ٻیٹھے تے یہ تے وہ تے بڑے، لیکن او آکھے نا تلوں میرا کرسیاں دا جیڑھا ٹنگا ہوندے نا سئیں ݙیکھ گھنو کہ او کائنی ہوندیاں۔ تاں تہاکوں تاں محسوس نہیں تھیندا، بہرحال اڄ تہاکوں تھی ڳیا ہوسی۔ تاں ڳالھ دا مقصد ایہو ہے کہ کوئی وی کم ہووے نا سئیں، محنت کرݨی پوندی ہے اور پرلے بندے کوں، سامݨے والے بندے کوں کائنی ݙکھاوݨا پوندا کہ کتنی محنت تھیندی پئی ہے۔ اور اے جناب دیرے دا ݙیکھو بیٹھک دا ماحول ہے، اے ݙیکھ گھنو جناب، کئی عرصے توں اے بند پئے تے اتھاں اگر میݙا راج ہوندا ہئی، یقین کرو بڑا افسوس تھئے، اے درخت کٹے ہوئے ݙیکھ تے بہت افسوس تھئے، بہت ہی افسوس تھئے۔ خیر، مالک ہن او سئیں، انہاں نے پتہ نہیں کیا۔ ہݨ مقصد آکھݨ دا اے ہے کہ یار ساکوں ویڈیو بݨاوݨ واسطے وی نہ ہݨ کوئی جگہ نہیں پئی ملدی۔ یقین کرو، نہ کوئی دفتر ہے، نہ کوئی کمرہ ہے، نہ کوئی گھر دے وچ کوئی ایسا ماحول ہے، ٻالاں دی چیکر ٻاکر۔ تے ہݨ ایہا جا ہئی، ایہا جا وی۔ بہرحال ہیندے وچ وی کوئی کونا شونا ڳولینے۔ ہݨ کیا پتہ اگر او مالک آ ڳئے تاں ول پتہ نہیں ساݙے کیا بݨسی۔ اے ݙیکھ گھنو جناب، کرسی ڈبل توں ڈبل ماری پئی ہے۔ اے تساں ݙیکھ سڳدے وے حضور کہ کوئی ایندے وچ لکی چھپی کائنی۔ ہݨ تساں آکھسو کہ ڈبل اعظم بھائی کیوں ماری پئی ہے؟ او بھائی اوں تلویں کرسی دی نا، او جتھاں بندہ ٻاہندے، او جگہ ہی کائنا ہئی، یعنی کہ بندہ وچ ونڄ پوندے۔ ول ایندی کجھ اچھی حیا آلی ہئی، میں اینکوں اُتے رکھ کے ہیندے وچ ٻہہ ڳیاں۔ تاں اے جیڑھی ہے، اے اتھاں شوکت صاحب ٻیٹھے ہن، اتھاں کر میں انٹرویو ݙتے۔ ہݨ تساں اندازہ کریسو کہ یار اعظم بھائی تساں ایندے اُتے کیویں ٻیٹھے ہوسو؟ تاں اے ݙیکھ گھنو کہ میں اتھاں کر ٻہہ تے، اتھاں اوں کونے تے ٻہہ کے اپݨے آپ کوں قابو کر تے اتھاں میں ہتھ رکھ ٻیٹھاں، محسوس نہیں تھیا کہ اعظم بھائی کیویں ٻیٹھن۔ اے ݙیکھ گھنو۔ اے جناب کوں نظر آوے دا۔ اے ول جناب، اے محنتاں اے کرݨیاں پوندین۔ بہرحال، لو you تھی ڳیا، پیار تھی ڳیا ڈھیر سارا، تے دعا ڈھیر ساری کریسو کہ اللہ پاک میݙی اے محنت، میݙی کوشش، کاوش کوں رنگ لاوے۔ اللہ پاک ہر مسلمان دے اُتے کرم تے رحم فرماوے، آسانیاں پیدا فرماوے۔ اے سارا ماحول تہاݙے سامݨے ہے تے میݙی محنت تہاݙے سامݨے ہے۔ تو کہاں جائے بیچارہ غریب؟ کیا دوائیاں خریدے گا؟ کیا اپنے بچوں کے پیٹ پالے گا؟ کیا اپنے بچوں کا وہ مستقبل سوچے گا؟ کیا ان کو اعلیٰ تعلیم دلوائے گا اور کیا ان کی شادیاں کرے گا؟ یہ صورت حال آپ کے سامنے ہے۔ اللہ پاک آپ کو سلامت رکھے، ہنستا بستا پھولوں کی طرح مہکتا ہوا رکھے۔ نماز پانچ وقت ادا کیا کریں، والدین کی خدمت کرتے رہا کریں، ہمسایوں کا رکھے خاص خیال، ہمیشہ حق اور سچ کی آواز کو بلند کرتے رہا کریں۔ جہاں دیکھیں کسی کے ساتھ ظلم زیادتی، وہیں پر اپنے ہونے کا ثبوت دیجیے۔ اللہ نگہبان۔